كان هيزن دمان نينا هيتشو أكسف هيتشو أكسف كي هيزن دكي دانا كنك مرق چو دان كن لگر جو خود تنشي هل لگر هيت هيتيري قسم خواب دا انت كاري سکن امار هل لا سکن بابا هل لا سکن هيتينا دا زنان كيري بيزار هل لا سکن هيتينا قسفيت مايوسي غناي هند كريت بابا هند كريت تا زندان کا كيف مرق جوانس هند كريت كل مجبوري لاچاري جنجالا كنا قسمت اٹھلی کوکون هند تس کی مرق دا كيري انسان نزيا سي امتحان سي اللہ تعالى تلے بندنا امتحان يالك كي هو خص شکر كيك و خص صبر كيك بابا جي مجبوری و لاچاری نہ دیکھ ہر کسا بھرے رہنا او دی خبری کو تیرا زندہ عمر گدرے فکر انتس کی مرک تاکل اللہ نہ کنڈا نمتیان اس مرک باید ہو داکو سب رٹ گدرے فکر آمی باز غلط کرنے گا چھو سوسا خودکشی حرام ہے پر ہمار کرو سن بابا ہمار کرو سن بس تو کا سس کرا هم پورا مت این نوکری نخاطر دا دفتر ہے دفتر ولی داڑے نوکری گریڈ نہ حسابٹ با مرے رہے تو نہیں کرے پائی امر کیوں یہ راہ کا نوکری با ٹھل گریڈ بابا راہ کا خبر فمر خوان ہٹ تینا خوانیں گے پورا کر دا خس پیسہ لو کن تو کی نوکری ال کٹ کی بارے نوکری اس میں لکھن تیرے دماغ لیڈ انا زندے حسرات کی پر ہچ مت ہو ہچ مت ہر جگہ مایوسی ہر جگہ مایوسی اس اسی پاک نہ ارشاد ہے جوانی کا بندہ غمو دے اڑڑا نے لوفت فائدہ ملے اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا
يا كريم باب يا الله كريم بلو خطاز نزي يا الله كريم باب كريم يا الله خبر ابھی معافی نہ لائے کرے ڈمبر ڈی کرے معاف کرے یا اللہ افاظ گناہگار سے اٹھا یا اللہ نہیں کرے معاف کرے یا اللہ افاظ خطا خبر افلا کنے معاف کرو یا نہ کنے الباس بلو خطا اس بس انت ہے وہ غفور رحیم اور انا راسے خواسنے ہو دیت سنی نی وڑن اسی وارس تو خوا نی اور کی ہونا اس تنا مراد آتے ہمارے پورا کے کے ہمارے کے اکھڑا اللہ بلے بابا تاہم دونوں واقعے سے کیا راختہ کھنا اس طرح بھرے کی ہی ادھے اس طرح اندھنی کپر اصول اس طرح اندھنی کپر آخر نی کھنا مر انتس کرین اس کنی دن پریشان اس ہن پاونے بابا جی ہن بیان کے بے روزگاری نے دوان بہاس تنگ محسوس بہاس کوشش کرے تو بلے چھ بتا یہ جاگس ٹیسٹ انٹرویو تو سوٹ وہ میرٹر تو پاس ہوں مسوٹ بلے کنا جاگا ٹھی نالائک نابود آتے خلق حرادی کیتے نا ریزلٹ نا ریفنگ کی رات وہ دفتر اٹھی تو گوڑا سفارش اور رشوت تے روکا تھا کاریم مصور ہے ولی بھاز مایوس مصور ہے اسے دی دفتر اسے ٹھی تینا ریزلٹ نا ریفنگ کی رات تو السلام علیکم سر وعلیکم السلام سر دا لسٹ ٹھیک کرنا پینا علم دا کرنا ذمہ داری اپ ایڈ تو بات تک جی پا سر اخ پیسہ ال کرندو بنا گت خل کر لسٹ نان مطلب کنا مطلب دا دے
كنو دافتيان اخا پیسہ ال کرے اوفتے نوکری ٹھخل کرے سر دانی ان پانی گتی مچے او شٹیت کرا داس کان نا نوکری متنے نیدارے جنگ شروع کرے نو سر یو شٹیت کرنے گتی اور اسے بندخ تو کہ ناجائز مرگ نے او بڑا انن زور اٹیت کے کر اور سر نو نم کرے مدہ گاتا میرے ٹھخل گتی اورے اگر دا ٹما ای داڑے پیسے تے سٹن تو نا دا صاحب کرے آرڈر تم تے سکے اور کرے بسکوٹ کو نہیں پھیکے دان پانی گس گنوک تا مطلب چپ کا تول پیشم دا کا ای راس پانی اٹھ سر راس پانی اٹھ داڑے قابل گا بندہ گاتا قدر فق او داڑے رشوت تے روکا بندہ گاتا قدر رے او ارا کہ میری چٹ برے اس تا قدر فق او ایلم دا دفتر سے شور کرتا نہیں آرام اٹھ میں تو کرنے دے پر دفتر سے آرام اٹھ تو شبو دا داڑے ناجائز کرنے دے جی رے دار ناجائز کرنے دے جی رے دفتر سے مسخرے سی سر دا جام کرنے سے دوست یار نہیں تیرے داسا اسو پریشان کر کنا حالی تو نہیں کھنا سوس اینو کنے رنگ نراڑے سر مسٹ اگر کن تو مسوس نیم جوانو جاگا سے سر کرو انتے کی دا چاگڑ دو حق اسو مل پر ہوئی حق کی بلوئی تم میں نیم اندوں کروس نومن تس کنی گو ریب اینو پگا نوم باس ٹپ ٹاپ کھنے گی رہا اندس کی کرنے گو رنے اگر نہیں کرے سکتے ایش کرو ایش ہاو یار ہی ہم باس تنگ مسون اٹھتا زندہ نوکری اچ ملنگ اٹھی اپنے پیسہ صف کی کارے مسکی اور آٹھیں باس پریشانی کو نو منتس کی کیرے ہنتس کی پارے ہی کرنے کی تیار تو بس گوڑا ہنتس کی پارے اٹھنے ہمو گڑا ہے کرے پیسہ ہی پیسہ مروئے ایف چاہتے کو کنی اندار رفتہ اس کے نا نوکری ہے مرمس یہ انتر رکھے وہ تو نا بننگا نا شکلن پاش اس کی چسمتا نی دارا جوان اس کی یہ انٹرویو تینے کے انتو اٹھا نا کنا مار دونو ایت کپا نا امیت مفا اللہ نا باز بلو ذات سے وہ نا درن اینو اس کا کس مایوس متا نی نرگیس او نرگیس زوکا علم کے دیر ایسا تھا حمد اینو نرگس نے برامنا تاریخ کی بسور ہن مزورا بسور وینار دون دو فرمائش کرے رینار فرمائش یہ بہت اٹھو مجھے یہ لے دائی تا تے رکھ کن واہم دے مجان رن پارے رو اینو پگر رشتہ داری خبر افنتے دن لالے چی مسورو
مارا کتنا اسلم نلما فرمائش کرینا لما جان وام نی خوبا فرمائش تان تس گاڑی اسے نا پینن تنا کبڑا یو تے باس پارے کرامت بے روزگاری ننونا سب بھاوانا تا پنشن گزارا کرنی نتی او ہم شش توی او پنشنم ننی ملنی تانی ننم دومی ام لبا ملتنون والدام نم داخس فرمائش کرنی نتی ری گوڑا لوم جا گوڑا ان بس چپ کرے ری نار تو دا پنج سار نا سانگی گران نار اللي دايتا تبقى سرخكم امي كالج كامر كان ليت مننجي كتنا دجري هلاف او مودي نوكري كتا خاصم جمع كيوا سيكا نما سر الله يرمي كامياب كي ننا مالا تكنون دي فدي خراب مرساني غتيو تاخس كو بيني مسوني كي بنختي نا فيد دي والي فين كفا بس امان دعا کر كي الله كسر اس کا شئ ودا نوكري كني ملي الله ني مالك اس ني ننيا رحم کر الله كسن موتاج كپس ننيا انخوانا الله دا دوئے کا سنمون اموری فیلن توفیق تفیس اما کن تو کرایا کم نینم تو پھر پی سارے کانا چونا کن تو دا صد روپی او دافتے نی عرف دا ہم بازی اما دعا کر اللہ ناما نیٹی مرک گو دیتے نا کاٹو مکر یا اللہ سیدا خس موتاج کپیس بے وس کپیس بندختے نہ اولاد کی چھڑا کرنی کپ او دی گڑا ستنی کپ اگر اولاد پیسہ خواہ نن تو دا خ پیسہ اپ کی تن مل دا مسیر نہ ذات مسیر و ذات دا خس بے وس مریک تینا لما علم تا دوئے مجیب جان یار وہ خریج دا مو کرے نہ پارے سن لے یار اللہ مالک کے بس بندہ دے پارے نہ ہونا اللہ مالک بھائی ڈاکٹر رام جان اسمنت اس نہ یار بس یار کاو مچھ کارے مسرے گا او رام جان جوڑ وڑ تکڑا تول نہ یار کاو مچھ کارے مسرے پڑا یار چا تے جوت ہے یار نی تول چا اس تو کنے تو نا نا اورے نہ خان تنو نمچ اللہ والا سکی نی تو نا مطلب یار واقعی کنے سماپ بس ایلوم اینو پگا پیسہ نہ دور ہر کس تو کے پیسہ مس نے دنیا ہونا خیر یار ایکاو کنے کارن سر نہ چا کم کرو چا کم کر پدا بر لومے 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 ای دانت بنیں گا ٹیوٹ سوریاں نہ برام میں ہاؤ راستے تو لمو کنا دشتاری اسا کنا دشتار داسا نا دشتار افا تمنا وقت موستو نا لمو بس نا اورا نا نا حالت تی خنا او نن اش سال مس دا سانگے او نن دس کا نچڑا مت او نا تو پیٹ بل اٹو مت کستے نا مسڑے تو لفک تم ای داسا اوفتے نشانے تے کہ پیسہ ہمار کٹھے رہے چپ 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 چپ
ني يقين كر كن تو 50 لاکھ روپے اف نہ نشتے پانے ننے پیسہ درکار ہے دس فیصلے نہ دوٹھیے گولی یا 50 لاکھ نم يقين كبو كن تو داخس پیسہ اف كن تو 50 لاکھ روپے اف خلپو بکنے کرا خیال پائے داڑ تو ما کھین خوائے انو نہ شکار رحمت نہ پے شروع کرتے اے دادے ہمت کے ہٹتے خلپیس کنی خلپیس کنا چنائی خلپیس کنا چنائی خلپیس خلپیس کنا چنو ایف دادے ہمت کے بر نا خدا را پیر ننے خلپو بو ننے خلپو بو کنا چنائی خلی نچ خلپو بو خلپو بو کنا چنائی خلی نچ خلپو بو خلپو بو يا الله كني معاف كيس ده غنا كني يا مس بابا اسي بندغ اسي كنا توت يا مر كنا غواشي مس اي خوني اس جو مس خوني اس بابا جی نیپا نیپا اللہ کا نے معاف کرو اسے خونی سے معاف کرو اے اللہ او کنما وہ غفور رحیم ہے وہ معاف کرو کا ذات ہے لیا سے تھی خلقس ایرٹا جانے بچے فیس دانا فیصلے ہوتی نٹ کیونکہ لیکن پریشان کپا جوانا نی احساس مس نی راستنگا کسر بسوس یا اللہ کنے معاف کس یا اللہ کنے معاف کس یا اللہ کنے معاف کس تم سوچ سا راڑے کے نہ رسک لکھو کے میں لکھنے او نہ درا نہ امید مفق نہ سا تو بابا کی ہوما بابا کی حرام کھاو تا حل کا نہ وزیر ہی یہ انتے ہو دے پاپے سا گوٹا تا وقتا مردوز پر ایک دروازہ کا تے ٹکے پھر منت زاری کی ان پا تا بلکہ نوکری ہو سکتے نہیں نوکری دا خود سا دینا دروازہ ہاتھ بند کرے نہ میں کوئی نوکری
كنا جونا الله أوفته النرفة، نيل داي تاتي، نيدوتة سلة كيني كيرا. بجدال، نرجع سرادو. هنا بيوسون جاگر سنتورو تلوك. وقتا كن دفترك بنا سون. بيادا بارو يلا خطر نوري مستا. بيادا؟ أو أبا، كان تو صدرو بيه سورة موفته تسورتا. أوف كنا خدا. مجبوري سي كنا بحسا بحسا كسي كي بڑي هلو جنم رحمت ثابت كنين مرين جي هاوي رحمت كنين جي نرگس نما يدي جي هاو خنا يدي جي هنا اكسيدن مسنة اكسيدن؟ هراري أنت مسؤول عن كذا فاتو سعي. أمّا كارن نرجس نأكسيدن مسؤول. أبّا كم كي؟ أبّا. دكتور صاحب 50,000 50,000 ڈاکٹر صاحب نو آپریشن نہ بندوبست کبو نن پیسے نہ انتظام کیل ٹھیک ہے بالکل Thank you.
يا الله ني قصص اندا خص مجبور كبس قصص مجبور كبس يا الله دي كم كيو كنا يلك يا سمسيل شركر يا الله ما دهران بيدس يران كم اي دهران خواف يا الله خيري كنمار اينو با پريشانس الله بابا كان هي الاسبطال داخلي وليلاتك كنتو بيسف انا اوبريشن كان لمبتنا خفت والدي كشا كانت تستك كدر سودا كرت سودا كرت ما بيسف كورا بتوس سنغتا تيتينا اوفتير كويس كسست توك كسست توك سديكني با يا بركيو ديران خوف ديران خوف كان ما تا مصيبه تاتي تا مجبوري تي مور كروكا الله نزات هو كده تينا مخلوقات انت انا تسي شارك او تتي بعد مهرباني ني ني مخلوقات انا بلكتنا ربنا كل التوجه كرك تاكل تاكل بخيرو تاكل محتاجو تاتني انت خالص تاتني مولان دوني مولا كاروس ربان خواه نار مشکل آسان کی داسه باز وقت کی دنیا نه چین باز وقت داخت وفته نه ضرورتی نیتی نسبت حالا سر کرک اللہ کلی جوان کی اللہ کلی جوان کی نیلن کر ده تسبيف الله لا ذكري كرسين الله تعالى كل كسرتي أحسن كل كسرتي أحسن وما دوارك تريد يا الله دلار مشكلة أصاب دلار مشكلة أصاب من مجبور قناه قارن تينا دربارن كبير فرمان كبير فرمان سوس دا خورے کرے سکلن اندن پریشان اسونا لما جانی تو اللہ کل خیر کرے اللہ کہہ رہے نا ڈاکٹر نہ شکلٹی فرشتہ اس مونتس نن کے آپریشن اتا مفت کرے اسے گڑا فاتا کل گڑا تے نٹ کرے مل دا ہی تس پاو نے ڈاکٹر فائدہ ساسل جوانے نو میں نورا غدنن کے رہے تا بے شک اللہ با بے شک نہیں دینا بندگاتی دن یار مددگار ہے لپیس تینا بندگا تے کینی کسر کشی سا اللہ پاک اے اللہ پاک نہ لاکھ لاکھ شکر نہ لاکھ لاکھ شکر لما نم سامان تے مجھ کے وہ ایکا وکرے فائل طرف ہے جی سسٹر ایلم نما مریض ڈسچارج مستونی دا پرچی تا دا ٹائم اٹھتے رہتے ٹھیک ہے بس اینو راغ دیتے جی ہاں
بس اللہ تعالیٰ نا شکر ہے اور نا خلنگ کنے حسکنو کسر اس نشان دیس بے شک خلو کڑان بچی فوق باز بلو نے ای ارا کسرہ کینا تے او کسرت صرف ناکامی ہے سکے اینو دا کسرت نا وجہ نا رہتی کنے بیس خوشی ہوں خیر نم داڑی انت کرنی گٹی ہو رہی بس ہی بس سوٹ مچے چیک اپ کر فنگے پٹری بدل کر فنگے ولی نی نی داڑے مکے سے او یار کھنا گیڑا نا ایکسیڈنٹ محسوس مچے دوب تا فریکچر محسوس تو ڈاکٹر کو نا آپریشن نہیں کرے اینو دے کرے چھٹی تھی سر تو یہ نہیں گٹی اٹھ کے سواری سے نا بندوبست کریں گے نی دا پاکے اینو پگند کرنی گٹی سر سی چم گنی افٹ آرے افٹ اللہ اللہ کرنے گا اینی دور کر پگا اور آگا ضرور بریس نا اسے فرشتے سے تو ملاقات ہی کرے انشاءاللہ بہت فائدہ بھرے کھانا بس ہو کے جا اللہ پین بابا جی نے جوڑ رہی اللہ نہ کرم نیچے نہ آواز شکر بابا جی دا کنا سنگت شوکت دھانا وجہ نہیں باس پریشان سٹ کھنا دوتیا دا دے گولی لگا تو درو ہسپتال اٹی تو ملاقات مس شکر اللہ پاک نہ دا زندہ ہو کھنا پریشانی کل مر مس اللہ پاک دا شکر ادا کر کہ اللہ پاک نے اسے خوش کو زندہ کر دو مچے گپ شپ کبو ای بھرے ہوا بابا جی داکھنا ڈمبے داکھنا ایڈی السلام علیکم بابا وعلیکم السلام امر کرو سر الحمدللہ جان گودی نوما ملو رہے بس اللہ نے رام کو نہ نیا نہ دعا کو بابا جی شکر اللہ نے انو اسپتال خیر خوشی ٹورا کا بس دسا جوڑے جی رحمت باز نہ ذکر کرے گا ہر وقت نہ ذکر کرے گا سینو اللہ نہ شکرے مون پمون نہ دی در مس بابا جی تا سنا نے اجازت ہے نم طول بچا کم بو مجلس کرو جی ڈاکن مالک نہ مہربانی او کی خوش مس تو کل گڑا کیوں مرے کل متاجن کی ضرورت مرے میں نوڑا خوان تو غنی ہے کل جہان تا بادشاہ ہے نن یہ وقت اس کے اندلو آلات اس برے نن ہے مالک نہ کھنڈا تینا روخی کھین اور کی نلا کسر کمر مالک گیا بابا جی دھڑکیم دعا کے اللہ پاک دادیم کی رہی کسر آتی بابا جی دا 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 نیت کرنے گا کنے باز بلو غلطی اسمت مال و دولت نہ لالچت ہر ناجائز کارے میں کرے خلنگ پلنگ ولی میں نتوار اٹھو تینا علم تینا سنگت رحمت جاننا کیوں نہ وجانی دا کل لے کسر تیل لات اے اللہ کنے سے پوچھ کنو زن لستیز ہم اللہ کنے معاف کے کنے معاف نانا کرمار معاف کرو کا ہے نا ذاتی معاف کرو کا ہے نا ذاتی میں ہوں نا محتاج ہوں
نن هون دارا خان كل دراك ملك كل دراك ملك مستشنا كبا كنما نن كل نيكي دعا كينا الله نه رحم كي هونا غناتي معاف كي بس رحمت كنما يوم كنما أنا ربا سخشت كي هلا باك نمي سينغا كسر شاغا آه